بسم اللہ الرحمن الرحیم۔ بزم الفت آڑا جعفر دے وچ دوست کٹھے تھئن۔ یاداں ہن، کجھ نے وچوں فوت تھی ڳئن شاعر۔ بہرحال، ہک یادگار نظم سݨویندے ہیں۔ دوستیں دا زیارتاں ہی کرو ٻیٹھے تاں نظم وی سݨو ٻیٹھے۔ یقین من ساجد چنگواݨی دی نظم ہے۔ نہ کھا ڳنڈھیریاں شوق دیاں، تیݙی لپ سٹک تاں لہہ ویسی، لب لال تھی بکھے ویسن، شوخی اوہا نہ رہ ویسی۔ ٹوتھ پیسٹ دی ویسی چمک، ݙندیں اتے رس ٻہہ ویسی، اگھیسیں جݙاں ماہتاب منہ، پاؤڈر دی برقی ڈھہہ ویسی، کیا رہ ویسی۔ رس دی کݨی بارڈر پنی، حدیں دے وچ پئے خچ ویسی، تند نال تند رلسی نہ ول، تندیں دے وچ مل رچ ویسی۔ کجڑپ دا میݨا مل ویسیا، سس دا الا تھی سچ ویسی، دامن جو دھٻیں ہاب تھیو، مکھیں دی بھݨ بھݨ مچ ویسی، کیا بچ ویسی۔ کوئی چھیت جے کر پھس پیو، ہتھ مار مار تیں گھل ویسیں، ٻہہ سڳسیں نہ ٹک سیٹ تیں، ایݙے تے اوݙے چل ویسیں، سارا سفر بے چس تھیسیں، مدعا سفر دا بھل ویسیں، ہیں وات چوسے دے سبب چھو چھی مسافریں ہل ویسیں، کئیں مل ویسیں۔ مٹھے دی ساجد چس نہ پو، عادت بݨا جی سہہ ویسیا، پردے رہݨ ݙے آپ کوں، پردے توں پردہ لہہ ویسیا، صورت دا سودا ڳال نہ، سیرت دا گھاٹا ٻہہ ویسیا، وارث دے کن کن سجھ پئی، وت شرم توں نک ڈھہہ ویسیا، کیا رہ ویسیا۔ شاعر اپݨی شاعری کنے تبلیغ دا، اصلاح دا کم گھندا ہا۔ اے ہک اوں تریمت دی کہاݨی بیان کیتی نے، جیڑھی بس دے وچ ٻہہ کنے برقع لہا تے ڳنڈھیریاں کھاوݨ پئے ڳئی۔ میݙے بھراوو، میݙے دوستو، ایں شاعری دے وچ ٻہوں وݙا سبق ہے، شاعر سبق ݙیندے ہن۔ میں اپݨے وسیب دے علم کوں، ادب کوں، شعر کوں، ثقافت کوں محفوظ کریندا ٻیٹھاں۔ یقین من ساجد دا کلام تساں سݨ گھدے۔